السلام عليكم السلام عليكم السلام عليكم السلام عليكم، اهلا وسهلا، اهلا. مرحبا مرحبا. غنشوفوا شكون الاول كيديغيني عاوتاني الليله. ديما عندي هاد لا كيوريوزيتي. المهدي دونك وي سي المهدي كي ايتي لو بروميي هاد الليله هادي اللي التحق بينا. دونك دونك كيلكوز انستون غادي نبداو الحلقه ديال اليوم، وغادي نشوفوا بعدا لي بروميي ميساج بين ما قبل ما نبداو. Alors, ben, il y a un petit souci de connexion, mais j'espère que ça va bien pour le moment. Salam alaikum. Alaikum salam. كل شيء لاباس، صحة لاباس، الحمد لله. أنا جد مسرور عاوتاني كيف كل ليلة باش نعاودو نتلاقاو ونتشوفو ونتهضرو ونقراو لي كومونتير ديالكم ونشوفو ان بو سكي سباس، شنو كاين وشنو ما كاينش. غنشوف بعداك هاد لي بروميي كومونتير، هاد برومييرز انترفونسيون. تحياتي مراد، فين مشى برنامج بلانيت فوت؟ بلانيت فوت مشى. شحال هادي السلام عليكم ورحمه الله. غنهضروا على هاد القضيه ديال بلانيت فوت وعلى لي دغوا تيلي وعلى المسائل هذه كلها. على مدريد حيبدا، بدينا واخا سيدي. مزيان سيدي سي مراد. ممكن نتلاقى ديالك؟ الله يودي، افيك بليزير كل شيء. الحمد لله. بونسوار سي مراد. خي مراد طلعني. هذا احمد الرحماني. الوغ اليوم كما قلت لكم، اليوم ملي تيكون واحد الضيف ان شاء الله غنديرو في وسط السيمانه واحد صديق واحد اللي تيتبعنا تيكون معنا في طول في لا سيمين كامله باش نهضروا على موضوع خاص. دابا قربت البطوله، غادي نهضروا على البطوله ولا شوفوا نتوما لو سوجي اللي بغيتو. الوغ قبل ما نبداو وقبل ما نهضروا على الضيف ديالنا ديال اليوم، غادي زينب، اهلا وسهلا زينب. غادي نهضروا على لو كوفيد بيان سور. نعطيو الارقام ديال اليوم، الارقام ديال الكوفيد باش نشيروا بان اليوم شحال ديال الحالات. 73 حاله جديده ديال الانفيكسيون دونك اللي عرفتها بلادنا، وفيها 49 حاله ديال الشفاء، دونك 49 غيريزون في هاد 24 ساعه الاخرى. الو غنشوفوا total 8224 nombre de contaminations donc depuis la première déclaration le 2 mars dernier. 7364 الناس اللي تشافوا الحمد لله، اللي براو. دونك هادشي اللي كاين. الموتى بقات الرقم هو 208. عاوتاني تنعزيو عائلات هاد الناس هادو اللي توفوا، وانا لله وانا اليه راجعون. بارك فاسم، والله الله يرزقهم بالصبر. هادشي اللي نقدروا نقولوا ونقدروا ديما نقولوها ونعاودوها. فوالا دونك اليوم الوزير تينبه الكل لينا كاملين باش نحترموا هذا لي ريغل ديجين والسيكوريتي سانيتير، لو ماسك، لا ديستانس. مهم بزاف المسائل اللي خصنا نحترموا ونزيدوا نحترموا الا ان شاء الله بغينا نكون لا فان ديال الكونفينمون. Alors, je vous suis depuis mon enfance à l'âge de 8 ans. Eh ben, grâce à toi et Lino, j'ai pu apprendre la langue française. C'est fabuleux ce qu'on est en train de vivre ici. Eh oui. Ouais, مهم. C'est-à-dire nous, entre autres, on a fait bravo Momo, ça c'est Sarah. Hélène Sarah. Sarah, je crois que c'est Sarah. Bravo Momo. Ben, je prends. اليوم كما قلت لكم معنا واحد ضيف. واحد ضيف اللي تنعرفو انا، واليوم غنخليه يعاود لكم قصه حياته والقصه ديالو، قصه ديال حياته، قصه المهنيه ديالو. انا اللي نقدر نقول ونشهد عليها سي كو هذا السيد هذا اللي غيكون معنا اليوم اللي هو امين بيروك. دونك راكم عرفتوه. امين هو واحد الانسان، واحد الانسان اللي تعرفوا في الراديو وشافوا في التلفازه وسمعوا. مهم بزاف مسائل. عنده واحد تبارك الله عليه، عنده واحد الباجاج انكرويابل، واحد لا فاكولتي صدق اون ماغازيني لي زانفورماسيون. زعما كيفاش غادي نقول لكم، تبارك الله ما شاء الله. زعما هاد لا فاكولتي ديما ما عطيهاش كلشي. اتونسيون زعما خاص الجورناليست اللي يمشي يقرا ويقلب ديك الساعه، ولكن امين تبارك الله عليه
هو واحد انا تنقول ليه ولد باسكو عرفتو ولد. جيسبر باش تبان لي انترربسيون جو سي با سي لو سينيال اي بون، قولوا لي الله يخليكم، حيت مره تخرج لي واحد لو سينيال هنا. الوغ المهم لي كيسيون بزاف صديق، كما قلت لكم واحد كاباسيتي كبيره عرفتو هذه سنين. كنت عاودوا بلا ما قلت انا سبب في الميركاتو، حيت كنت قشعته شفتو في لاير تيم، وكان تيدير واحد العمل عمل كبير لا في الرياضه لا في الموسيقى. المهم امين فاش ما بغيتوه سانسيرمون، فاش ما بغيتوه تبارك الله عليه، غارسون كالي. صدق اللي تعرف يدير لي ديسكوسيون، يعرف يمشي الحوار. راك شفتو في التلفازه في الراديو، راكم تسمعوا في راديو مارس. عنده تبارك الله عليه واحد لا ميموار تيليفون زعماك. سي انغولو سي فابولو فرانشمون، سي سكيل بو رياليزي. اي هو سي ان ستاكانوفيست دو ترافاي، صدق سي هو الدري اللي تيخدم. مش غادي نقول لك اللي تعطيه الصباح وتجي تقول لي غتجي دير لونتين في 12 وتمشي وغتجي في العشيه وهذا معاك. اللي باسيوني، اللي عزيز عليه الخدمه ديالو، وصديقي يقدر تينسى كل شيء معاك. جبد ليه الخدمه ينسى كل شيء. لو سول ديفو انا نقولها لكم، المهم من بعد هادشي، وانا ما بغيتش ندخل معاه في هادشي هذا. لو سول ديفو مدريديستا، واش غنقول لكم. هذا هو لو ديفو. اما سينو كل شيء عنده كل شيء، توت لي كاليتي دو موند. ولد الناس مربي ومخلق. ومهم راكم داك النهار شفتوا شنو قال عليه سميد غيلان. والاخوان اللي تعرفوا انا ما نكرهش حتى هما اللي بغاو يديروا بتي تيموانياج مرحبا. حتى انت صلاح على مدريد واخ امين سوز استيمو سان راديو مارس. حنا غادي تعطوني الوغ 6 احمد قال لك دو 6 مينوي وي بلوس. شوف هذاك العفريت ديال بوتوسي قال لهم امين عطاو التنس، عطاو ماتش الكره، عطاو ماتش اخر، عطاو الريزومي، وقبل ما يمشي يقولوا ليه يترجم فيلم هندي راه يديروا لكم بلا مشكل كاع كاريمون. تبارك الله عليه. انت حمزه ايوا بنتي وليا اليوم كلكم طالعين فاهمين واخا. En fait, il est pas là, il est absent. Ah non, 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 il est là. Il est là. Donc, 6h à minuit, à la Madrid, Amine sous-estimé, français, anglais, espagnol. Oui, effectivement, كل شيء اللي بغيتو. راه قلت لكم حتى الهنديه une vraie encyclopédie. Alors شوف غنقول لكم واحد القضيه. انا منين غيبان صفقوا عليه توش، صفقوا عليه. بغيت نشوف لي زابلو بور لو ميتر اون كونفيونس. شوف راه اليوم نقول لكم اليوم راه لبس الكوستيم. اتونسيون اليوم راه داك الشيء عاوتاني. كي جاكم اليوم امين راه مزيز اليوم، راه غيدوز معنا في لو لايف انستغرام. كي جاكم بعداك قول لي بعداك كي جاكم امين داك الشيء تفركيس وزاز. فوالا كوكو كيسيون امين بوكو لي فار اي با. المهم اي وجد راسك امين. المهم اوني با نمشيو عند سي امين بيروك. alors j'espère que il est là. Alors voilà, il est là, il est prêt. Le signal est bon, voilà les applaudissements. Bel homme. Aïe, مشيتي بعيدة امين. j'espère qu'il a le signal. On va les applaudissements. دابا خصك غير تبان لينا سي امين. ما قال لكم عروض العكس. ماشي ولدكم التصويره باش شوف قلنا لكم صفقوا. نشوفوا امين اودي امين اش درتي؟ نشوفوا فيك حنا. احنا صافا امين. صافي الحمد لله. عرفتي امين، عرفتي باش فكرتيني؟ نهار كنتي غدوز معايا في البلاطو لا بروميير فوا جينا يلا غنهضروا، ما جينا ديتي ديريكتومون الماتش تا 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 في البلاطو، وانا نقول لك امين السلام عليكم بعدك غنقول لنا السلام عليكم بونجور. امين كومون سافا؟ الحمد لله. ايوا شوف راه لي جون الناس اللي معانا اليوم راه قلت لهم يصفقوا عليك بعدك قبل ما تطلع سور نقولوا سور انتين. ومازال ما لقيناش لي مو كيل فو، ولكن المهم احنا قال لك يسفي ديزيري. نوفل قال لك امين سوفي ديزيري على مدريد. قلت لهم انا توت لي كاليتي عندك من غير هذه. شوف الله يشوف من حالك مدريديستا. مهم
اش غادي نقول لك، هذا هو اللي كاين، مي بون سي. ولا رديتها لك ونقول لك الله يشوف من حالك انت. Chauve. Alors, ce que je propose à tous nos amis qui nous suivent ce soir, c'est que, bon, moi, on va discuter un peu avec Amine. On va tous les questions open mind. Posez les questions que vous voulez, on est là pour vous répondre. Amine, c'est un confrère avec qui j'ai passé de super moments et je continue à passer d'ailleurs de super moments, même maintenant à la radio, quand il m'arrive bien sûr de prendre part aux émissions qui sont réalisées à Radio Mars. Et je le fais avec beaucoup de plaisir parce que, bon, on a en face de soi quelqu'un qui maîtrise, qui maîtrise le sujet, اللي تتحس معاك تبارك الله كما تنقولوا بالعربيه عامر. Alors, تتكون tranquille et tu sais qu'il y a eu de la recherche, du travail. وكما قلت لكم c'est Amine, تبارك الله عليه, une encyclopédie vivante. وهذه l'encyclopédie vivante, غنقول لها la première question. Amine, comment ça va في هذا le confinement? Le confinement, je pense que la peur quand les premiers jours, on a dit que la crainte quand les premiers jours, parce qu'on connaissait pas un peu la maladie, كانوا شي يدير الوسواس يعني كتدخل كتغسل يديك كتحرك كتغسل يديك. Là maintenant on commence à connaître et surtout je pense que le fait de ne pas avoir coupé, d'avoir continué à travailler, même à temps partiel, ça permet de prendre sur soi. Ouais. Et en fin de compte, mais quand tu parles à des spécialistes, Léna, je pense que une des plus grandes leçons de ma vie, les 3 mois, ça permet de te remettre en question. Oui, bah, comme tous. Et puis, les horizons, les médecins, les épidémiologistes, les pharmaciens, les économistes, etc., pour comprendre un peu le phénomène Covid. Et ça permet de, en ayant quelques bribes d'informations, tu gères un peu mieux le problème et tu apprends à t'autodiscipliner. Tu as un circuit particulier, tu vas prendre les bons réflexes, quitte à en adopter d'autres. Bon, depuis l'enfant, j'avais pas mis les souliers d'Mbabdar, mais on se remet à le faire. Très bien. Ça permet de relativiser et surtout que tu te rends compte qu'il y a eu beaucoup de personnes qui étaient malades, qui étaient gravement la réanimation. Ouais. Tu relativises et puis n'oublie pas, ceux qui ont des maladies chroniques sont les plus. Donc, les الأمراض المزمنة هم اللي عندهم le plus de risques. Ouais. Donc, كنعرفوا كيفاش نجيروا الأمور. Je pense que toi, sous ton toit, c'est beaucoup plus compliqué. Tu regardes les 24 heures défiler plus lentement que moi. Exact. Il faut s'organiser. Il faut s'organiser. Ou qui m'a dit, ça c'est un moment qui nous a permis un peu de nous remettre en question. نعاودوا ننظف بزاف ديال الحوايج نلقاو داك le temps d'avoir le temps. C'est-à-dire parce que parfois تنبقاو غاديين مع الشطنه ديال الدنيا وتنبقاو في شي حوايج تنقولوا اليوم غدا اليوم غدا اليوم غدا. هنا اون ايتي اوبليجي باش نجلسوا ونوقفوا ونقادوا المسائل نخرجوا التصاور الملفات داكشي اللي كاين. Tu sais, ملي كتجلس في الدار plus longtemps que d'habitude وكتكون جالسه معك مولا الدار ou les enfants, tu valorises ce que moula الدار passe son temps à faire. Ouais, exact. Même si tu l'aides un tout petit peu avec tu débarrasses la table, tu te rends compte que finalement il y a des choses que tu dois remettre en question. C'est le comportement en privé. Ouais, exact. Les enfants sont là, les cours à distance, c'est pas évident. Très bien. C'est pas évident. Très bien. Donc, مزيان هذا الوقت هذا. واحد يجلس ويدير ان بريك ويشوف وراجع et en même temps il a كاين des défauts il corrige. Très bien. امين بزاف ديال لي كيسيون انا قلت لكم نديروا واحد 5 بيتيت مينوت ونبداو نعطيكم انتم لا بارول بيان سور كوم توجور. كاين دي نون ولا دي بسودو اللي تنشوف دائما كي نو ريفيان راه اون كومونس ا فير بارتي واحد ان بتي سيركل تبارك الله اللي غادي تكبر جور ابري جور. دونك انا بور موا سي كيما قلت لك سي اون اكسبيريونس que je ne regrette pas. Grâce au confinement, je me suis mis à faire des lives Instagram avec beaucoup de réticence. Mais alhamdoulilah, j'ai pris un peu de plus d'aisance. Ça m'a permis de rencontrer des sportifs, des dirigeants, des cadres, des journalistes, des confrères. الحقيقه بعض المرات ما عندناش كاع الوقت باش نهضروا. الحمد لله دابا شفنا هذه المساله هذه. قلتي واحد القضيه قبيله توتالو امين، قلتي على سميتو في هذه لا بيريود هذه كان تمكنتي باش تهضر على مجالات اخرين، الصحه، الاقتصاد، السياحه، بزاف المسائل. دونك هذه صديق لا بروف
A plus B que le journaliste sportif peut se recycler, peut faire autre chose que le sport. Là, je suis d'accord avec toi. On nous a toujours sous-estimés. Hum, Même quand tu ouvres la page du journal, quand tu as la page sportive, il le ouais, Et en général, des fois même, tu l'as vécu à deux ouais, ailes. ouais, exact. Quand il y a tellement d'actualités que j'ai la conférence de rédaction, on a dit tel sujet, qu'on n'en a pas besoin. Blash. Aujourd'hui, le journaliste sportif peut toucher à tout Hum, parce qu'il a cette ouverture d'esprit, hum, il a cette capacité synthétiser. mhm. كنسول les journalistes politiques ou économiques avec tout le respect que je leur donne واش يقدروا يديروا واحد الكومباك في السبور. Ouais, C'est beaucoup plus compliqué. ouais, On peut donner des noms. bien sûr. Michel Drucker, Ouais, c'est peut-être une hum, référence dans le domaine de l'animation artistique. hum. Il a commencé dans le sport. Ouais, exact, exact, exact. Donc, à un moment ou un autre, beaucoup de personnes liées ou le rédacteur en chef ou le directeur de publication, Hum, كتبوا في ouais, الرياضة، ouais, يكتبوا في حاجة. ouais, exact. Donc, il faut qu'on arrive à donner de la valeur et à considérer le journaliste sportif. Alors justement, alors, ويمكن احنا في une période qui est trop ouais, blamorale لانه كاين بزاف ديال لي conflits entre supporters entre ultras hum, و on est dans la logique ديال الا ما كنتيش معايا انت ضدي. ouais, دونك الا ما كنتيش في ليكيب ديالي ولا كتدافع على ليكيب ديالي hum, كتولي صحفي مريقي ماشي ouais, من الاخر hum, مريقي. ouais, لا il faut remettre les choses en question. خصنا يعطي الصحفي الاعتبار ديالو. très bien. Alors il y a Ce donc, sont des gens qui prennent des risques, ce sont des gens qui laissent leur famille pendant des semaines, voire des mois pour exactement. couvrir des événements. Ce sont des gens qui ne sont pas très bien payés en général, Mhm. زيد parce زيد qu'il faut parler عقل également عقل de... اه Ouais, شوف je امين parle en général. هشام Alhamdulillah, d'abord. هشام خليفي si tu nous entends si tu nous écoutes ce soir. غادي نعطيك لا لا غادي نعطيك un indicateur qui n'a rien à voir avec Radio Mix. زيد Est-ce que tu connais mon premier salaire؟ لا قول لي 140,000 فرنك في الشهر وكان سميتها الكاشي بروغرام اها ومرات تخلص وثلاث شهور ما تشوفش الفلوس بلاش اش parce qu'il n'y a pas d'argent parce que tu n'es pas titulaire. اش غدير بهم اش غدير بهم خليهم عندهم ساعات حتى المره مره شوف Bah, attends, chef, غندير واحد لا à رياكسيون l'époque j'avais 20 ans. ندير واحد لا رياكسيون À امين l'époque j'avais 20 ans, j'étais étudiant, donc كيف داكشي اللي كاين قلت لك دوك اوديم كي me rejoint pour la je pense la première fois قال لك même si c'est la dernière page c'est la première que nous lisons من عند الله oui effectivement c'est تديرها تتقلب alors واش كتعرف la première chose où j'ai appris à lire et à écrire hein هي كان الوالد كيدخل من الخدمه ميدي entre midi 14 وكيجيب لي جورني كيجيب لو ماتان لوبينيون hein المغرب الاتحاد الاشتراكي العالم والشرق الاوسط ouais كان exact الغدا الناس كيتغداو انا كنشد لاباج سبورتيف كنقرا. ouais exact exact Donc exact c'est comme ça qu'on a appris à écrire et à lire en français. لان كانوا دوك لي سانتيز دو ماتش مثلا في المحمديه كان سيغتان بوستاني ouais باش نقول لك مجيد كيكتب مجيد في لو بستاني ماتان. bien sûr دونك tu imagines انا ouais كنهضر جو سي je parle en connaissance de cause معاك ouais كتشوف الماتش شحال من سبيكتاتور شكون لي جوار افيرتي ليتا دو لا بلوز لا روسيت لابريسياسيون سور l'arbitrage les formations et 3 colonnes على ouais الماتش. clair Donc c'est comme ça qu'on apprend. clair net et précis Ah, fait... alors chauffe je crois que nos amis qui nous suivent ce soir ils vont me chambouler le conducteur, mais on est obligé c'est-à-dire de leur donner la parole et bien sûr les questions. Les جاونا depuis qu'on a annoncé que c'est Amine Biro qui est معايا اليوم كما قلت لكم Amine on va sortir des photos on va sortir plein de choses pour nous parler un peu de sa vie. Alors tout à l'heure Mine tu avais tardé à te connecter قال لي انا وفل tu te faisais désirer bon là ça c'est pas nouveau ça c'est Amine. Là, alors, Ada, ça c'est, je pense, une question pour moi. Pourquoi tu as quitté la Fédé? Ça c'est pour moi. Attends les questions, Amy. On a ماشي مشكل. أنا غنجاوبكم من بعد. La Fédé, non, non, il n'y a pas de souci. On a fait 6 mois et pour des obligations personnelles et familiales, voilà, j'ai demandé à quitter. Voilà, j'ai démissionné. غنرجعوا لأمين. تبارك الله عليكم. أسيدي إحنا بجوج. هذا ça c'est الغالي. أهلا وسهلا. Donc Odem, alors qui avait applaudi avant c'est-à-dire de nous envoyer avec le petit commentaire sur la première page qu'on lit. Hayat Jbran, oh quel plaisir Hayat, quel plaisir Hayat. J'espère que tu vas très bien, que tu te rétablis très bien
Et j'espère, Inch'Allah, te voir très très bientôt, b'ssaha, salama, avec plein de bonnes choses. Et on te connaît. Tu es une battante, Inch'Allah, et Inch'Allah, tu vas te reprendre. Et on m'a dit que, alhamdoulilah, tout va pour le mieux. Alhamdoulilah. عمر مزيان على مدريد قلنا لكم لو سول ديفو كي هي هذه المهم هذا جو لادور سا سي نعمان كي ادور امين على مدريد سا سي بن جلون نبي اجي tu as dit à tes potes que tu passais ce soir ولا كيفاش انا ما فهمتش Les réseaux sociaux sont un petit monde. Et le لا monde est très petit. سي موساد بيسكا بارسا سيدي بقى معايا سيمو راه هادشي راه شفتم راه تحماو هاد الليله هادي. Alors, je cherche sur YouTube son émission Tour de Mars avec Omar Salim, je la retrouve pas. Est-ce que tu as l'émission Tour de Mars, Omar Salim? À l'époque, les émissions n'étaient pas tournées. Ah, d'accord. Donc, il y avait uniquement la pige radio. Au cas les piges au bout d'une année, si tu ne Aïe. les gardes pas, si tu ne les mets pas sur un disque dur extérieur, Ouais. elles tentent à disparaître. Donc, il faut qu'on fasse la demande à l'AAK, qu'il y ait une procédure spéciale pour pouvoir récupérer toutes les archives. Ça serait bien. Mais au moins, elles sont bien cachées à l'AAK. C'est bien, mais ça serait bien justement de récupérer. Avec mes respects pour Omar Salim. C'est une école. Je sais que c'est le premier qui m'a poussé sur écran. Exact. Bejlo Nabil, on est deux, on est trois maintenant. Visca Barça, bravo. بقى معايا نبيل، بقى معايا القضية حامضة اليوم. درج ما تنفهموكمش. اخويا والله لا انا شوف انا معاكم. درج امين الله يستر عليك. Belle époque sur deuxième, ça c'est Ahmed. Un retour à la télé امين. خويا كلشي ممكن اذا كان شي عرض مزيان، ولكن ما كنظنش في ليكران ولا باش ندير برنامج باش تقدم برنامج. يمكن ككونسلتون ولا يعني تبروب واحد الكونسيبت وتقبل وتخدم فيه، علاش لا. Alors Salah, franchement ce soir on a les deux meilleurs journalistes sportifs marocains, merci beaucoup, ça c'est gentil. ولكن كاينين دراري، كاينين d'autres journalistes تبارك الله عليهم حتى هما اللي تيشقوا طريقهم واللي عطاو الصحافه الرياضيه ومازال غيجيو ان شاء الله. ورانا d'autres journalistes هما اللي غيكونوا ان شاء الله تمام مزيان. امين اون انسيكلوبيدي سا حسن بقى شي حاجه اخرى انا راه قلت هاد القضيه هادي. المهم امين سي فري كو سي اون انسيكلوبيدي. امين جوجل زيد عاوتاني. سي مراد انت صحفي كبير وكاتدروك شكرا. Le trio Amin Zahzouhi NBA, c'était fantastique. Et oui, effectivement. NBA Action, c'était superbe. On a un droit à la dit. Foot, tennis, basket, belle époque sur deuxième. Oui, effectivement, on a été vraiment gâtés un certain temps. Amin le superbe, ça c'est So Echo. Amin nommé Monsieur Google à Radio Mars, ça c'est Omar Mziane. Amin, un retour à la TV, on a déjà répondu. Toujours top Mourad, merci Ahmed, merci beaucoup, bonjour c'est Amin, Hamid Rouissi et mieux qu'Amin Birouk, ils sont tous les deux très bien. Tabarakallah alayhom, bjouj la Amin Birouk, la Hamid Rouissi. C'est vrai, كل واحد عنده son style, mais tabarakallah alayhom, bjouj, c'est des gars qui sont très bien. À la Madrid, la famille PCM, ça c'est Boutayeb Issam. Alors قلت لكم تتحماو اليوم. Dis 54-44, tu rigoles. Ça doit être un private joke, ça c'est un code. Même si c'est la dernière page, c'est la première, c'est ce qu'on a dit tout à l'heure. Machakil, coucou, d'où vient cet amour pour le Real Madrid? Amin, rappelle les questions. Quand tu es journaliste, ça c'est Nofel. Quand tu es journaliste aujourd'hui, qui plus est de talent, tu te dois de toucher à tout. Économie, politique, etc. Je parle des journalistes sportifs, notamment les JT. Effectivement. بصراحة والله ما كذب ça c'est mot. Parle-nous de feu Mohamed Ben Abdeslam au niveau des JT. Peux-tu dire à Amin de raconter le match de Real Juve? Il n'a pas caché son nouveau radio Mars et a exulté comme jamais pendant la victoire. Bonsoir Mourad et Amin, vraiment l'équipe sport français deuxième c'était top. Ce journaliste est une véritable encyclopédie du sport. Visca Barça Mourad, c'est où que tu lis les questions? Devant moi. Ma question, Amin, ton opinion, les jeunes journalistes, Amari, Staifi, Ben Mqaddam, compétences, vision footballistique, etc. J'ai une question aussi, Amin, quelles sont les chances du Real cette saison dans la Ligue? Et Visca Barça, c'est Mourad, un autre Barçaoui avec toi. Youssef, je vous adore depuis la belle époque de deuxième. Parle-nous de feu Mohamed Ben Abdeslam. Vuelva hoy me pillas mal intento. Ça, c'est Myriam qui est avec nous tous les soirs.
tous les soirs, fidèle au poste. Amine, رباح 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 خفيفي تعمر بيك faible audience. Non, non, au contraire, c'est un concept. Amine, tu fais quoi en dehors du travail? Merci Planète Foot, tu étais inspiré de l'équipe du dimanche. Merci de faire une comparaison entre la radio et la télé pour journaliste. Amine, Amine, تسمعني؟ كنسمعك أمين كنسمعك. المهم أنت شحفت قول لي يا سيدي يلا أطول بارول أنت سمعتي هاد الشيء المسائل كلها voilà j'ai fait moi un petit résumé de tout ce qu'on t'a posé comme question. Amine Amine عندك un petit souci au niveau Amine Amine tu bugs comme le dit si bien Rose Fleur. Amine est toujours interrompu par les Novacos. Ouais. ودابا il est interrompu par le réseau. أمين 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 غنقطعوا ونعاود نتصلوا بك. أمين بقى معنا غادي نقطعوا ونعاودوا أمين tu nous دا فوالا شوف أمين Ça ira mieux. خسر Alors شوية tu فلوس disais, خسر شوية فلوس لا قلت ما لك كاين خسر شوية مشكل ما فلوس كاين باسون مشكل 4 ما كاين مشكل والله الا خاسر عليك فلوس. قلتي لا تيلي ياك. وي شنو الفرق بين ايميسيون راديو وايميسيون تيلي؟ لا تيلي سي ليماج، سي البوفوار ديال ليماج، كتعرف انه الصوره عندها الاهميه ديالها. الراديو راه العدو ديالو هو البلون، يعني الا سكتي راه كاين مشكل. اكزاكت حاجه اخرى لا تيلي ملي كتكومونتي ماتش فيها، ملي كتعلق على ماتش راه تقدر تنفس، عندك الكونسلطون حداك كتقسم مع الادوار، الا كان لينو راه كتكون خدام وانت مرتاح. كاين بزاف ديال الامور اللي يعني كتلقاها يعني كتلقى سهوله فيها في التلفازه على الاذاعه. الاذاعه ملي كتكون في الاستاد انت هو العينين والود ديال والقلب ديال المستمعين، يعني انت كتوصف لهم. دونك لو ديسكريبتيف ناراتيف كيولي اهم من الاناليز. تري بيان لان خصك توريه فين الكره وشنو لابسه الفرقه الاخرى وكيفاش هاجمه وفين بلاصيا، وملي كيتلاح الكفره ولا الكورنير ولا كتكون اكسيون دونجوز خصك توصف لو ميتراج، خصك تكون تري بريسي. ملي كتضرب لانتيريور ليكستيريور دريبل قلب دار فعل كلشي خصك تكون يعني مينيسيو بريسي، يعني خصك تكون ضابط الامور. في التلفازه الصوره كتكلم والصوره كتوضح، دونك الخدمه كتكون مختلفه. حتى ملي كدير ان ريزومي، ملي كدير ملخص ديال شي ماتش في بلانيت فوت ولا في شي حاجه اخرى، ما كتكلمش بنفس اللغه وبنفس الصيغه وبنفس الامور، وانت عارف هادشي اللي كنعرف هادشي يا مراد، لان الامور هي هادي. انسويت يعني الا جيتي تشوف اليوم 25 عام ديال الكارير فيها 16 عام في الاذاعه و9 سنين ولا تقريبا 10 سنين في التلفاز. دونك كل حاجه عندها لو شارم ديالها. وما نخفيش عليك انه سي جو دوا ريفينير على لا تيلي سي بور فير دي دوكيومونتير ولا دا بوست برودكسيون ولا دي كابسول ولا شي حاجه. حتى انت عارف القضيه ديال لي دغوا تيلي دابا كي دايره. Ouais, effectivement, d'abord, le problème des droits télé, c'est un problème qui se pose, mais qui oblige un peu les télévisions à reconsidérer un peu les stratégies ديالهم, les émissions. المهم بزاف د المسائل تتعاودوا. Alors, il y a problème de son, donc en termes de rémunération, ça doit être différent. Ça, c'est الحاج العزيز اللي اتصل بينا اللي التحق بينا دابا. قال لك en termes de rémunération, ça doit être différent. Télévision, radio. Ouais, écoute, chaque institution عندها لا غريب سالير. نكونوا واضحين، كل واحد غادي بسياسه معينه وبواحد الميزانيه معينه. واليوم كنظن انه الريوس تقادوا، لان ما تنساش بزاف ديال البلدان التلفازه ما عندهاش، يعني التلفزيون ما بقاش عندهم القدره باش يشريوا التظاهرات الكبار. اكزاكت. دونك كاين دي تيليفزيون اللي لو سيرفيس دي سبور ديالهم الله يسمح لهم راه ما يهتموش بالرياضه، او لا انشغلوا بحويجات اخرين وما بقاوش عاطين الرياضه القيمه ديالها، ولا داعي لذكر لي سيرفيس اللي كاينين. الوغ انا جو سافي كنت عارف بان في ساعه
لي فولور غيمشيو يديونا لهذا لو تيران ديال بيان سور ديال البروفيسيونيل وسميتو. ولكن اليوم اوسي كنت باغي هاد لي كيسيون دو فاسون غنرجعوا لهم لي زامي. لو سبور ce n'est pas que les droits télé. Oui, effectivement, le sport, c'est autre chose. Il y a plusieurs façons de faire une émission télé. Il y a des débats, il y a des documentaires, ça mec ça chauffe. انت تكون لا شتي يا فولونتي. مراد، نعم نعم. شتي الاشكاليه ديالنا حنا في التلفازه في المغرب، ويمكن هادو من الاشياء اللي اختلفت فيها مع حسن بوطبسيل، ويمكن انت اختلفتي معاه فيها. كتقول له كاين ماتش ديال المغرب ولا اون كومبيتيسيون فيها المغاربه، كيقول لك ما عندناش لي دروا ما نمشيوش. اكزاكت الوغ كو اكزاكت. دي فوا تقدر دير لي كوليس، تقدر دير اون كارت بوستال، تقدر بيان دير سور بيان سور ان ريبورتاج سيمباتيك، تقدر بيان بزاف ديال سور. الامور ديرهم بلا ما تدخل التيران. بصح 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 هو راه وهنا لو بوبليك صادر ملي تقلب على بروكسيميتي لو بوبليك صادر ماروكان. ملي تكون ان جورناليست ماروكان راه بحال مشى البوبليك كامل، مشى لواحد لوندغوا وعاش معاك لي كوليس وشايف اشنو كاين. يسوفيك تقدر دوز غير لومبيونس اللي كاينه في على الاكستيريور. راه سي ان سوجي سي ان سوجي انا بو. نعطيك واحد ليكزومبل مراد. الا عقلتي في راك كنا دوزناه في بلانيت فوت في 2007، هو الماتش ديال فرنسا مع المغرب في الستاد دو فرانس. هذاك لو دوكيومون اللي كنا درنا فيه واحد 13 مينوت الا عقلتي، وكان بيان سور. المونتاج داروا علي علاوي كو جو سالو. لو ماتش اون لوي ميم فيه 3 دقائق. اكزاكت يعني اكزاكت. تو سكي كوليس افون ماتش بوبليك ابري ماتش، راه سي لي 3/4 ديال لو ريبورتاج كامل. دونك الانسان خصو يعرف انه لو ريبورتاج سي ان ار، اون تكنيك اللي تقدر تعوض en partie le غياب ديال لي droits télé. Effectivement. Alors, MB me dit qu'on peut faire des émissions sur le sport mécanique comme Turbo à l'époque. Oui, oui, effectivement, il y a des créneaux qui sont très exploitables au Kane Mid. Faire des documentaires à la à la Cousteau, je pense, Coustotica. Oui, effectivement. Alors, plus de caméras et moins d'argent, ça c'est par rapport aux commentateurs et simples journalistes sportifs, deux métiers complètement différents. Et complémentaires. C'est-à-dire, oui, c'est-à-dire, on peut faire ADA, on peut faire des, et c'est des métiers complémentaires. Une télévision, une télévision ou la organe de presse peut se permettre le luxe d'avoir un commentateur qui ne fait que ça, tant mieux. Quand il peut avoir le luxe d'avoir un journaliste qui ne fait que ça, tant mieux. ولكن خصكم تعرفوا راه زعما حنا on a tout fait. انا نقول لكم واحد très très simple. مشيت انا بيرسونيلمون شفت لا شين قطري جا فيزيتي وشفت باغ اكزومبل حنا داكشي اللي باغ اكزومبل اللي غيدير ان جورناليست مقسم لاطاش مقسمه على 3، ولا اللي غيديروا جوج مقسمه على 5. سي فري مزيان باسكو كل واحد افيكتيفمون تيدير. كاين اللي تيجبك لي زارشيف، كاين اللي تيدير المونتاج، كاين اللي تيدير لك لا غدا. المهم هنا تنكبروا في دونك دون لو دور كومون دي. شوف مراد، نعم اخويا. كنذكر في 2001 بلانيت فوت. نعم. في الاخر ديال 2001 كاين فوا اوف وحده. الا عقلتي هو هذا العبد الضعيف. خاصك تمونتي البطوله وتكتب عليها، وتمونتي لفرنسا وتكتب عليها، وتمونتي لإيطاليا وتكتب عليه، ولإسبانيا وتكتب عليه. اكزاكت. كتولي انت بحال داك القزبور ومعدنوس في ميسيون وحده. ولا بارفوا ليميسيون باديه. ليميسيون حنا مازال كنجريو. ليميسيون بدات ومازال يلاه تيدير المونتاج ويلاه تدير لا ريسيبسيون ديال ليماج، ومن هذاك اللي غنديروا منه داك لو غران طونغل ديال ليميسيون. Grand salut, c'est Amine Semourad de l'Estonie. Très beau souvenir du match amical Estonie-Maroc, préparation pour la Coupe du Monde. Là, un temchiti tmak Amine. Donc ça, c'est quelqu'un qui est là-bas. Un très beau pays. C'est un très beau pays. ونحييو المغاربه اللي تماك، راه ماشي كثار، تكون واحد 25 ولا 30 مغربي اللي مشاو وعاشوا تماك وداو العائلات ديالهم. وكانوا جاو المغاربه من فنلندا. واحد منهم تيتفرج فينا اليوم. دونك واش تي. Alors, Walid, Ahlan, c'est Walid qui est là-bas. Alors, Amine est dans le journalisme, ce que Jawaz est dans le foot. De grande qualité professionnelle et personnelle qui aurait dû le mener encore plus haut. Salutations, Walid Bozoba. Donc, que tu connais, je pense que je connais, non? Walid, un grand tennisman et qui a tracé sa route dans le domaine du droit télé, je pense, le groupe Lagardère ou Dakshi. Tout à fait d'accord avec toi, Amine. Le son est bon, très bien, très bien, très bien.
Alors, personne ne nie les compétences d'Amin, mais je pense qu'il mérite mieux que ce qu'il fait actuellement à Radio Mars. Ouais, تبارك الله عليه راه سي ما انا ما نبغيش نحرجو، انا اللي غنجاوب بلاصتو واقيلا، حيت امين عنده لا كومبيتونس وعنده لي كاليتي باش يدير افيكتيفمون بزاف ديال الحوايج. le ce qui manque, c'est les opportunités. Généralement, un journaliste de la trempe Amin, normalement, tu connais en freelance ou tu c'est-à-dire chaque entité elle peut profiter de son savoir-faire. Et là, malheureusement, il n'y a que deux télés ou la trois. Et... Donc, les opportunités, ما كاينينش بزاف. C'est Amin لا qui... لا شوف مرادي بوغ كادري حتى لا فونكسيون كو جوكيب في لا راديو راه ما كتخليكش الوقت باش بوغ بغيي توا ميم. ملي كتكون نتايا سامبل جورناليست راه تو ديبون دو توا ميم دو تا هيرارشي، ولكن الخدمه ديالي اللي كتظهر عليك. لا en tant que rédacteur en chef depuis la création de la radio راه طلعناها طوبه طوبه. C'est-à-dire اليوم tu es responsable de ton produit et du produit des autres. Exact. Donc هاد لي جون كاملين راه on fait de l'encadrement كنحاولوا نسمعوا لهم كننصحوهم etc. ولكن كاين ولا ان ديكالاج سي شوز كو جو ديبلور انتر ملي كنا حنا جون وهاد لا جون جينيراسيون. ملي كنتي انت صغير مثلا دخلت في 94 ديت الراديو في 94 بروميير جور استقبلني السي بن عبد السلام كي تون سوميتي ديال الراديو جوستومون راه قال ما اورينتي فيغ لو طلبوا منك باش دير واحد جوستومون ان تيموانياج. اي جو دوفري لي روندر اوماج لان كما كان الحال شخصيه كبيره في الراديو والناس قلال اللي كيعرفوها دو تري بري. كندخل كنلقى في اجتماع بحيري علي حسن علي في الحفظ الله يرحمه غير هما علي مشرفي سعيد فؤاد الله يرحمه. ما يمكنلكش تهضر خصك تسمع. دابا ملي كتجلس مع لو جون وكتقول له دير الحاجه كيقول لك علاش. alors qu'avant tu faisais les choses sans demander. Exact. C'est un changement de mentalité. امور اللي عاديه ولكن كيف ما كان الحال. واش ماشي c'est pas à nous aussi de changer c'est-à-dire de pouvoir communiquer un peu plus. changer de discours. شوف حتى لو ديسكور ما يمكنلكش تهضر باجتماع لو جون ما يمكنش تقول له راه حنا زمان كنا كنديروا داك الزمان ما عندك معلومه يدير به. tu dois lui parler de la réalité خصك تكون اجور معاه. même avec mes enfants le décalage il faut arriver à le réduire. Je pense que tu as vécu la même chose. خاصك داك الفرق بينك وبين ولادك سميتو ما خصكش تشوفه من فوق. Exact. Alors, tout à l'heure, quelqu'un nous parlait de ce fameux commentaire où tu as exulté. بوتوزا سي دنيا حنا غنرجعوا ليها. alors غادي نرجعوا لهاد القضيه هذه راه كان غينقص من السطح راه غنشدوه. Je suis d'accord. Badr Estoni, directeur technique de la fédération de taekwondo en Estonie de Mohamedia. Chouf, je suis fier des sportifs de ma ville. Tabarakallah wasla anbi. Chouf, directeur technique de la fédération de taekwondo en Estonie. شوف بدر الدين العلاوي مدغري استقبلنا ما كنتش كنعرفو يعني تلقيته في لونترينمون ديال ليكيب ناسيونال في طالين وحلف علينا ذاك النهار حنا والفرقه ليكيب تكنيك ديال الرياضيه وديال دوزام باش نفطروا معاهم وتلاقينا تماك بالمغاربه. اي سي مسيو اللي يعني ملي كتمشي عنده لطالين يعني ما كي يعني كيستقبلك بواحد الكرم واحد سميتو ما كتنساش. Donc من هنا كنشكرو مره اخرى ومرات اخرين. Alors justement انا pourquoi je connaissais pas yallah je viens de faire la connaissance. Pourquoi je dis bravo Drel parce que demain justement je reçois un garçon qui est en train de tracer sa voie تبارك عليه في الفوليبول حشدادي qui est au Brésil et donc je vais recevoir Tawaï de Mohamedia donc drapeau طالع المهم. Et un autre garçon de Mohamedia Tawaï vraiment que tu connais bien il est Hamidou Warga. Le descriptif narratif est plus important que l'analyse technique. Tout à fait d'accord avec vous, c'est Amin, c'est juste du professionnalisme. C'est bien dit. Voilà. J'ai beaucoup de respect. Sidi Karim, Amin à Canal+. Nas, on va essayer bien sûr de caler à de la semaine. Salut les amis, collègues, content de vous écouter. J'espère que vous allez bien. Je vous embrasse. Merci. Bien sûr, Inch'Allah, Stade Fouk Bachadar Lina à la Qatar 2022, puisque tu es l'un des ambassadeurs, Inch'Allah. Bonjour les légendes médiatiques sportives. Ça a fait célébrité, ça c'est les miens. À la Madrid, vous avez de bons éléments à Radio Mars, tels que Ayoub Basri, d'autres moins bons. Je ne médiocres, d'autres bons, moins bons.
s'il vous plaît. D'accord. Alors, Ayoub Bessri, oui, c'est un garçon talentueux, la vérité de Gaël. Naufel, malheureusement aujourd'hui, on peut dire que deuxième, c'est beaucoup mieux avant en termes de contenu sportif ou autre. C'est tellement dommage. Planète Foot était un rendez-vous incontournable. غنخلي امين يعاود لكم على Planète Foot parce que نبغي نعاود انا مثلا j'aime pas raconter, mais Amine il va vous raconter un peu comment ça se passe. Une petite question pour si Amine, tu peux partager un peu de comment est venue la passion du Real Madrid? Merci beaucoup. عقل la question parce qu'elle est revenue très très souvent. منين جاتك؟ Plusieurs fois. alors بعداك قبل سي امين ما تقول لي منين جات لك لا باسيون غتقول لي واحد القضيه، وانا جايك انا جايك انا جايك انا جايك. بقى معايا بقى معايا بقى معايا، ما تمشيش بعيد، حيت عندي واحد لا كيستيون. فين هي؟ هادشي خصني نلقاه. خذ وقتك. لا خصني نلقاه. عندي لاسيستون بلاطو شويه، ماشي هو هذاك. فوالا هنا. هنا. هنا فينك بالضبط. واش كما جو تو ماسك. dis-moi où tu es exactement. Je suis en haut. Tu ne me masques pas. فينك اش لابس؟ لابس زرق. alors انت اللي entre le jeune garçon le pull bleu ou la noir et le garçon en pull beige. En pull blanc. En Voilà, blanc beige. blanc beige. Donc tu es là. Tu avais quel âge ici? Elle dit 83-84. J'avais donc entre 9 et 10 ans. C'est le CM1. Et c'est une belle classe. Léna, chauffe. Mais qu'il y a des gens qui ont bien percé, pour qui j'ai beaucoup de respect. اللي كاين معاك هنا في هذه الفوتو. كاين معايا في هذه الفوتو. Comme qui par exemple? Et d'autres. Rachid Belmokhtar, il est en bas. Ouais. D'ailleurs, très bien. Qui est aujourd'hui directeur des Haras Royaux au Zniqa, qui est un cavalier émérite. Khou Hassan Belmokhtar, راك تعرفوا تو في الجولف. Et voilà, donc ça fait partie de. Alors, l'autre photo, c'est une classe, ça c'est les maths. Un peu plus jeune. Un peu plus jeune. فينك هنا عاوتاني؟ لتحت. فين لتحت؟ Je te masque. À droite. À l'extrême droite, جالس. Je te masque là. Là, tu me masques. Alors attends, أنا غنخرج. Extrême à droite. Alors pourquoi je t'ai montré des photos? Parce que un jour كنت غادي في التران، وواحد في لو ميم كومبارتيمون واحد السيده قالت لي الله يخليك واش دوزام؟ قلت لها وي افيكتيمون. قالت لي الله يخليك بغيت نسقسيك على واحد السيد معاكم. قلت لها شكون؟ قالت لي امين بيروك. قلت لها وي. قالت لي بغيت نعرف واش هو امين بيروك اللي من الرباط. قلت لها وي. قالت لي واش هو واش il n'a pas changé. قلت لها كيفاش n'a pas changé؟ قالت لي parce que quand il étudiait il était très studieux. ديما هاز معاه الكتوبه في هاد اليد وفي هاد اليد والشكاره، ديما القرايه الدار القرايه الدار المدرسه. دونك واش سيتي سا c'est-à-dire le quotidien ولا d'Amine Birouk quand il était jeune. وي ما شوف ما تنساش انه حنا جينا انا ولد 74 يعني الديبي دي زاني 80 ما كانوش لي لوازير كثار في المغرب. ولي زيتود راه ديما ايتي كونسيدري كوم اون بريوريتي بار لي بارون. يعني الوالدين كيقول لك الاولويه ديالك هي تقرا. وي. وانا جافي لا باسيون ديال ليكتور. يعني بين تبليت بلو جورنال كنقرا لا باس سبورتيف، ومن بعد جاو لي رومان لي زيستوار لي شوز. دونك ملي كتدخل وكتسالي لي دوفوار ديالك، لا ديستراكسيون اللي عندك ابار جو فوت باسكو كان عندنا بتي جاردان كنا كنلعبوا فيه سيتي صا. دونك دخل تقرا مع راسك. كنتي تقرا بزاف. وهاد لا باسيون ديال لا ليكتور tu as réussi à l'inculquer à tes enfants malgré les outils. Je suis un mauvais père de sens. شوف الدري الكبير عندي جا حد النهار قال لي يا بابا فوت تمشي تقلب في ديكسيونير لو مو وتحرك الكتاب. كاين جوجل. الو جوجل. اوكي جوجل. يقول لي بوكو جو مكاسي لا تيت. دونك امين هنا دونك tu me confirmes ياك داكشي اللي قال ديك السيده هو هذاك سيتي سا امين في الجونيس. قراي كنت قرا. دونك نقصتي طرومبيه ديني فري. المهم داكشي كله. لا شوف زيد باش نكون واضح. زيد استراحه شنو فيها؟ المهم فيها واحد ربع ساعه. ولكن كاينه الزنقه حتى هي لا سيزون. شوف عندك دي سبور عندك بلا سيزون، عندك البي بلا سيزون ديالو، عندك الطرومبيه بلا سيزون ديالها، عندك ديني فري بلا سيزون ديالها، عندك المضاربه بلا سيزون ديالها. راه كنا كنلعبوا هادشي كامل. لا غير في لاكور غير هو ماشي في الزنقه.
الزنقه كنت في ان كارتي، كنت في واحد الحي اللي ما كانش الدراري كيخرجوا يلعبوا فيه الزنقه، اه داكور تري بيان. فهمتيني. حيت امين، دونك امين، حيت كاين دينيفري ديال ليكول ودينيفري ديال الزنقه ديال. لا لا، ولكن حيت اتونسيون اتونسيون، اسمعني، كاين دو بيريود. اسمعني، حيت ديال الزنقه انا عارف. تتلعب دينيفري ما تترجع، آه. تترجع حتى دو جور ابخي تتخرج. لا لا لا، مراد يا مراد، شوف كاين دو بيريود في لونفونس ديالي ولا لونفونس ادوليسونس. كاين الرباط حتى ل 85، وكاين بين 85 و 89 طنجه. تري بيان. شحال من عام في طنجه؟ شحال طنجه من عام؟ تقريبا 4 سنين، داكور في يعني طنجه. الكوليج كله تقريبا. داكور داكور. في طنجه عالم اخر، مم. عقليه اخرى، لهجه اخرى. اكزاكت. وجيت في ديك لا بيريود اللي طنجه ساده على راسها، داكور. ما كاينش ماشي هادشي دابا اللي كيعيشوا الناس. دونك باش دير صحاب والناس يقبلوك، خصك تقبل لي ريغل دو جو ديالك. يعني تخرج تلعب في الزنقه، تمشي تلعب في دوك لي ماتش دو كارتيي، تمشي تلعب في لي تيغان فاغ، دوك لي ماتش ديال الحومات، كامبو الشريف، كامبو هذا اكسيتيرا، ضروري ديرهم. داكور. ولكن لوبليغاسيون لي بارون كيقول لك، الوالدين كيقول لك البولتان في الاخر ديال العام ولا في الاخر ديال تري التريمستر. بيان. واش دونك تحمل مسؤوليتك، عندك حقوق وعندك واجبات. تري بيان. واش تماك فين بديتي صدر تميل للغه الاسبانيه كو تو ميتريز؟ شوف القصه راه، شوف مشيت لطنجه ما كنعرفش كلمه واحده. وهنا جو ني با في ديتود اسبانيول، جي étudié l'anglais في الليسي. لا تيليفزيون لا غادي ديك الساعه كانت لا اونو لا دوس، تي في 1 تي في 2، ما كاين ما يدار، عندك هي ولا التلفازه تتحرك. داكور. دوك ملي كتجلس كتدخل كلمه جوج ثلاثه كل نهار كتدخلها، حتى واحد النهار كتطلق، يعني كتولي كتفهم يعني شنو كيكون في الحوار في الكونفرساسيون، كتعرف انه ملي كيتكلم هذا كتعرفو. والماتشات ديال الكره كثار، دونك لا خوغادا، ريبيتيسيون ديال لا خوغادا، ديلانتيرو، البيلوطا، بيان سور تماك. وكاين شي حويجات تقرب منا، الفالطه وهي غادا. وي اكزاكت. وملي كتشوف ان حتى في طنجه الكلمات اللي كانت كتستعمل قريبه من الاسبانيه، وكتولي انت كتبناها في اللغه ديالك باش تتعامل مع الاخوان اللي كيقراو معاك ولا الاصدقاء ديالك. ها الطرامبيه، ها البومبيه، ها الباناديريه، ها الباناديريه والخبز. دونك كتدخل حتى كتولي انت ضابط شي شويه. راه ما عمري كتبت بالاسبانيوليه. تري بيان. مي ان توكا جوسكا ميتنون جي جامي اكري اون ليتر ولا ان كورير بالاسبانيوليه. مي ان توكا tu maîtrises. Je parle. Tu parles, c'est très bien. Alors غندير واحد صلاح فوقي. قال لك اسيدي نجم اللي كون سالو تري فور، هذا تا هو من لي زابيتوي ديال لو لايف. نجم امين ودادي ولا رجاوي؟ لا هذا لا الاخر. شتي اللي قلنا زيد ما تقول. هو انت عارفه هو من الجيش، هو الجيش. انا خليك انت تقول، ما بغيتش نخليك نقول انا في شي حاجه بلاصتك. حيت جات واحد لا كيسيون ديال السي دوكوديم علي شعيب، دكتور علي شعيب كيباريولوج، بوركوا لي فاغ با لو فوس. ملي كتحل عويناتك على الكره على واحد السيت سميتو تيمون، وعلى اون ايكيب اللي دات لو دوبلي في 83 84 ولعب على الكوب دافريك، وكتحس بان سي ان كلوب بلو بوبولير وعنده ان باسي. لان انا ميزون كانوا كيهضروا لي على علال وعلى باموس وعلى مختطف ولا على كلوزو. حتى شوف انا جيتو سيتوي باش الناس يعرفوا الرباط. انا مي غران بارون، جدي من الوالده الله يرحمه، عنده كانت عنده واحد الفيرما حدا لو سونتر ناسيونال دو فوتبول ديال المعموره. وقبل كان كيسميتو الشبيبه والرياضه، تما كان كيجيو كيدخلوا لي جوار ديال لي فار اون كونسونطراسيون ولا ديال ليكيب ناسيونال. والانستيتيو مولاي رشيد على بعد 100 ولا 150 متر، وكتخرج من الغابه كتقطع الطريق كتطلع في السور كتنقز كتمشي تفرج فعلا. سي نورمال، سي تو افي نورمال. دونك الجيش سيتي بلو فاسيل بور موا. لا اي اون بلوس دو سا شوف نكونوا اوتيليتير، كتبغي الفرقه اللي كتربح ليكي. لي فاغ راه سي 12 تيتر، ولو فوس راه على بيني حتى 2016. برافو وليد ركراكي بصح هذا تيتر. ولكن اليوم سي ان كلوب بلو ستركتوري كو لوتر. لو فوس هو لو فوس. تري بيان. راك سوبورتر ديال لي فار، فوالا. دونك سي كلير نيت. قال لي مهدي لاس لو دورمير الى اون ايميسيون 7h du matin. راه قلت لكم راه من هنا يدوز يدير ليميسيون. راه ما شوف راه تنعرفوا انا مزيان. شوف مراد،
واحد المره في لوبين الاسترالي كنت انت ناعس في ظهرك، اييه بيان سور قال عاقل. لك العيناوي غيلعب مع جوج ديال الصباح. جو مو بوينت ا 21 ولا 22 وكاس كنوجد وكدير وكتقلب ولا تيبي تور وهذا وربح وخسر ودير. الماتش الاول عطلاتو الشتاء، الماتش الثاني ديكالا لعبنا مع 8 الصباح نوي بلونش. عقلت عقلت دونك بيان ملي سور كتولف هاد لا كادونس هادي عقلت. كتعرف ان هاد في حسابك هو انه كتعطيك اكثر ما كتاخذ، اكزاكتومون. والوقت كتحاول تحيد من وقتك باش دير خدمتك. اللي تنقول دائما صدق التلفزيون ولا راديو تتعرف راسك امتى غتدخل ولكن ما تعرفش راسك امتى غتخرج. الوغ جامي. كريم قال لك عسكري حتى النخاع. سي با بيرو كي فا دير نو. بونسوار اسكو مسيو بيرو كي اكسيونير à راديو مارس؟ جاوب. يلا جاوب. ما كرهتش. Les années glorieuses du tennis marocain avec les commentaires de Mourad, quelle époque, belle époque. Pourquoi tu ne défends pas phare sur Radio Mars? Ça c'est Ahmed. لا لوجيك ديالي هو انا j'ai toujours été comme ça. انا quand je critique quelqu'un, quand j'aime quelqu'un, je le critique, je suis beaucoup plus exigeant معاه. شي تيقول لك ولكن المشكل ديال الجيش دابا c'est une politique de communication، يعني السياسه ديال التواصل بالجيش خصها تنفتح دافونتاج على لو موند ونعرفوا شنو واقع لداخل. داكور. انت ما كتعرف شنو واقع لداخل وكيفاش بغيتي يكون عندك لي زيليمون كاملين باش تدافع عليهم. غتدافع على ان بيلون اللي الفرقه ما ربحاتش ان تيتر من 2009 ولا 2008، ما ربحاتش كوب دو ترون من 2009. ان مومون نوت خصك تعرف علاش كتدافع. الوداد والرجاء اليوم عندهم ان بيلون في هاد السنوات الاخرين، ولا ماجوريتي دو لا بريس سو تروف كازا، دونك لانفورماسيون غير بلو فاسيل. انا ما كرهتش يقولوا لي شوف، يقول لي كنا سي امين ها البروغرام ديالنا، ها الاستراتيجي ديالنا، ها الامور ديالنا، وديك الساعه انت كتبناها وكتشوف واش اللي مزيان فيها ولا خايب فيها. ما كنعرفوا والو. قال لك خليل جو سي فان دو امين تبارك الله عليه ان فري جوجل. وي غنبدلوا لي سميه نخليو امين جوجل. ils sont tous les deux talentueux الله يحفظهم. parle-nous de عز الدين عماره. وي alors salut Amine, pourquoi les journalistes au Maroc surtout sportifs sont moins lotis que leurs confrères à l'étranger? Ça c'est Nejm qui avait posé, oui, qui avait posé une bonne question. Oui, yallah جاوب Amine. لا جاوب انت. لان المشكل ديالنا سي ملي كتكلم مع واحد وكيقول لك هذاك غير صحفي، هذاك غير صحفي، كتقلل من قيمه الصحفي وما كتعطيش لي مويان، كتعطيش الامكانيات باش يعيش عيشه كريمه، وكتفرض على واحد النوعيه ديال الزملاء يوليو اونتر كيمي دي ميرسونير. شوف راه الصحافه فيها المزيان وفيها الخايب، فالوريزي المزيان وحيد عليك الخايب. Comme tous les domaines. قال لك pourquoi vous n'osez pas critiquer la fédération sur Radio Mars? يلا جاوب سيدي. critiquer la fédération sur Radio Mars. شوف لا فيديراسيون بور لانستون راه عندها ان اكتيف اكثر من الباسيف. اكزاكت. الاكتيف شوف مراد، دخلتي انت في الكوزينه شتيها من الداخل، عندك ان بريزيدون كي فو فير شانجي لي شوز، كي فو فير ايفولوي لي شوز. اكزاكت. il a mis les moyens، les terrains gazonnés synthétiques بالنسبه للهوات. عندك اون ايكيب ناسيونال اللي مشات لا كوب دو موند وحنا 20 عام وحنا كنتسناوها. Aujourd'hui, le مشكل ديال la fédération c'est qu'on n'a pas gagné la Coupe d'Afrique 2019. واش علاود بينالتي ضرب في البوطو على 119e minute، لا يعقل لا يعقل لا يعقل. غادي نضربوا كل شيء في اللوب دو 1 على ود الجيري دات لا كوب دافريك. انا متاكد ان ليكيب ناسيونال كون مشات للدومي فينال ديال لا كان on n'aurait pas parlé d'échec de la fédération. Exact. Alors, Abdelaziz Msfioui, merci de nous lire. Amine Birouk, c'est un prodigue malgré qu'il est madridista. Acheter un as, chez Viscabas, ça va rien. Amine, est-ce que c'est vrai que Radio Mars, c'est une radio? Non, bon, on avait déjà répondu à la question. Min Tolat Maghrib, tac, Ashnukain. Abdelaziz Msfioui, voilà la question d'Hello. Une petite question pour si Amine, si tu veux partager un peu comment est venue la passion du Real Madrid, et merci beaucoup pour ce live. Comment est venue cette passion pour le Real? غنهضروا عليه في الساعه الثانيه وغنهضروا على بزاف ديال الحوايج مازال avec سي امين اللي اليوم راه معنا. واليوم راه امين اش نقول لكم، راه قلت لكم قبيله راه اتونسيون
اليوم امين راه جاني مزياز قبال. شوف امين كي جا اليوم غتحب. امين راه اليوم راه واخد بعين الاعتبار هاد rendez-vous هذا. Je le remercie énormément d'être avec nous ce soir pour discuter, pour parler de sa passion et plein de bonnes choses. امين خصك تزيد واحد الباب عندكم في الدار. خص ولدي ما يشدو بشويه. Alors, exactement, c'est Amine, ça c'est Boutaïb et Sam, monsieur Rajah fait du beau travail. Azaï Andy, Radio Mars a changé de discours envers la fédération à l'arrivée de Rajah, contrairement à l'époque Fessifiri, Ismaël Mizgari. Grand match l'Ainaoui E8 en 2003, the best tennis player in Africa ever. Oui, ça c'est vrai, et Amine va nous en parler tout à l'heure. Pourquoi la Fédé a puni l'OCK en 89 à cause de l'affaire Sibous? L'OCK mérite la Botola. Parle-nous du tandem Asdin et Freyer. Radio Mars touche la fédération plus que le champion du Maroc. Touche de la Fédé plus que le champion du Maroc. Benjeloun. Alvar. Bon, je n'ai pas arrivé à lire la question, non. C'est Asdin Amara, son copain. Tu fais un bon porte-parole des phares. Ouais, mais de toute façon, il y a pour le moment qu'il y a واحد زميل ديالنا اللي مكلف بلا كوم au niveau ديال l'équipe de com ياك سي بن ثابت ياك امين. بن ثابت c'est pour les conférences de Pour les presse. conférences de presse, exactement, qu'on salue très fort. Botola devrait gagner les phares, sauf l'intervention. Botola 2013.